یکے کسیں اسپورٹس کمیٹی ایں کہ آ اودا کسیں لیب گوازیانا کسیں دیما برگیں۔ ایجوکیشنل کمیٹی ءِ کار بحرین ءِ تہا بلوچانی علمی تربیت کنگ ایں۔ اے کلب ءِ کوہنتریں کمیٹیاں چہ یکے۔ 1973 ءَ بگر داں 2013 ءَ بلوچ کلب ءِ تہا وھد پہ وھد ءَ وانگ ءُ زانگ ءِ کلاسز برجم دارگ بوتگاں۔ 1973 ءَ بلوچ کلب ءِ تہا انگریزی ءُ عربی زبان ءِ وانینگ بنگیج کنگ بوت۔ واجہ دین محمد بلوچ منی کستیں ٹیچر بیتا۔ من کلب ءَ ABCD ونتا۔ کلب ءِ برکت ءَ چہ من وتی انگلش تعلیم چمودا کلب ءَ چہ شروع کتا۔ او منی چک اے دیوان توکا نشتہ، چم نہ کپتی، عبدالسلام واجہ نشتہ، چاچا قاسم سربراہی ءَ وزارت ءِ اجازت ءَ چہ ما ادا اسکول لگائینتا۔ منی عمر 13 سال بیتا، من کلب ءَ ونتا، کلب ءَ منا تعلیم داتا، کلب ءَ منا جنرل سیکرٹری کتا، کلب ءَ منی چک وانینتا، کلب چلو گیشتر شما واسطہ چے بکنتے؟ 80 ءِ زمانگ ءَ وانگ ہم برجاہ ءَ۔ وہدے من 88 ءَ بلوچ کلب ءَ من داخلہ زو انگلش کلاس ءَ، مئے ٹیچر تا واجہ قاسم، آئی ءَ مارا انگلش وانینت۔ 90 ءِ زمانگ ءِ گڈسرا کلب ءَ کمپیوٹر کلاسز ہم بنگیج کنگ بوتاں ءُ خالد جلال ءَ اے کار وتی کوپگاں زرتگ ءَ۔ I also use this opportunity to thank and congratulate organizers of this function and Captain Abdul Khaliq Baloch, who has done this major help for this award presentation ceremony, which reflects his devotion and love towards the education. 2009 ءَ احمد بلوچ ایجوکیشنل کمیٹی ءِ سربراہ جوڑ بو۔ فوٹوگرافی، ویڈیوگرافی، انگریزی، عربی، بلوچی، بزنس، فلسفہ ءُ کمپیوٹر کلاسز ہم بنگیج کنگ بوتاں۔ اسپورٹس کمیٹی کلب ءِ بنیادی کمیٹیاں چہ یکے۔ کلب ءِ بنشت ایر کنگ ءَ چہ لیب گوازی ہم بندات بوتاں۔ والی بال، نوک گڈگی، ڈاٹ، کیرم بنداتی لیب اتاں۔ رندترا فٹبال ءُ ٹیکوانڈو ہم اسٹارٹ بوتاں۔ Intercepted by Dani Hassan. Rushing away with that ball. He all alone. Intercepted by Manoj Club. Defend out. Sports committee ءِ سربراہ وسیم بلوچ ایں۔ Now for the big one. The big one is Indian Club Football Tournament winners 2008. I would request the President and the Reverend Father to jointly give away the big one to the captain of Baloch Club. Baloch کلب ءَ بازیں ٹورنامنٹے کٹتا۔ پلیں دیوان ءِ واجہاں، چوش کہ مروچیگیں یادگاری دیوان چہ بلوچ کلب لبزانکی دیوان ءِ نیمگ ءَ پہ بلوچی زبان ءِ بے دروریں شاعر ءُ زانتکار، تاریخ دان واجہ غلام حسین شوہاز ءِ یاد ءَ برجاہ دارگ بوتگ۔ بلوچ کلب، لبزانکی دیوان یا بلد بلوچی زبان، لبزانک ءُ دود ءُ ربیدگ ءِ پڑ ءَ کار کن۔ اے اسپورٹ ءُ ایجوکیشنل کمیٹی ءَ چہ نوکتریں کمیٹی یے۔ 70 ءِ زمانگ ءِ ہچ چوشیں ریکارڈ نیست کہ ما گوشت بہ کنیں کہ آ زمانگ ءَ کلب ءَ لبزانک ءِ سرا کار بوتہ۔ سن 80 ءَ یا 80 ءَ چہ رند اے کمیٹی جوڑ بوتا۔ اے 80 ءَ چہ رند، 82، 3 ءَ کستیں بلوچ کلب ءِ کستیں ادبی گلے بوتا۔ بدے ادبی کمیٹی بوتا، بدے کستیں مختلف نامانی تئی بشتہ، بلے شیشی توکا سنگتانی جوانیں کردے، شریں جوانیں عملے بوتا۔ 80 ءِ زمانگ ءِ گڈسرا اے کمیٹی ءَ جوانیں رنگے ءَ کار کنگ بندات کو۔ 1990 ءَ وہدے کہ ما بلوچ کلب ءِ توکا رو ءَ بندات کو، گڑا ما اودا ہمے دیست کہ ادبی سنگتانی یک شریں ماحولے ہا۔ آ وہدا اودا رشید صلاح، کودا حمید، عبدالقادر، جلال نسکندی، داد محمد دادل، شکیل آبسری و دگہ بازیں سنگتے ہستا۔ اے دیوان ءِ برجم کنوک بلوچ کلب ءِ جنرل باڈی و بلوچ لبزانکی کمیٹی ءِ پاگواجہ واجہ سلیم بلوچ۔ پاد شپاد تن و شد و گوں درتگیں پشک ءَ رویں۔ دیم پہ پلیں منزل ءَ ترسناک تریں کشک ءَ رویں۔ پاد شپاد تن و بلد ءِ کارمستر پکیر شاد و نائب کارمستر پزل حیات انت۔ ہر وقت دبئی، ہاں؟ دبئی ءَ روگ ءِ سوچ ئے۔ تو پیسرا اے بگو تئی کرا زر ہست انت؟ ہاں؟ نیست انت نا؟ بے زر ءَ تو 90 ءِ زمانگ ءِ اولی بہر ءَ کیچ و کراچی ءَ بلوچی تامر سازی بندات کنگ بو، گڑا ایشی ءِ اثر بارن ءِ ورنانی سرا ہم کپت۔ ادا ہم لہتے سنگتاں جہد کو کہ بلوچی تامر جوڑ بکنیں۔ 1995 و 96 ءِ زمانگ ءَ وہدے بلوچ کلب ءَ دیست کہ چیزے سنگت بلوچی تامر جوڑ کنگ ءَ انت، تو بلوچ کلب ءَ ہمے مارت کہ پرچا نہ ما اشاں بلوچ کلب ءِ ساہگ ءِ چیرا یک جاگہ بکنیں و بلوچی تامرانی سرا کار بکنیں۔ گڑا بندات کلب ءِ تہا یک ڈرامہ یے ءَ چہ بوت۔ کلب ءِ سنگتاں ایش ہم مارے کہ تامر پہ بلوچی ءِ رکینگ ءَ جوانیں میڈیمے۔ گڑا بلوچ کلب ءَ ہما زمانگ ءَ اے سجہیں سنگت یک جاگہ کتاں و بلوچی تامرانی سرا کار کنگ بندات کت۔ پدا کلب ءَ اے سنگتانی کمک شروع کو، ادا چہ ڈرامہ کمیٹی ءِ بنیاد ایر کنگ بو۔ گڑا کلب ءَ کیمرہ ہم زو، سنگت فلم بکشاں۔ بحرین ءَ فلم ءِ کشگ باز مشکل ءَ اور ایشی واسطہ مارا بلوچ کلب ءَ مزنیں ہیلپے کو، مارا اجازت نامہ ءِ گدا۔ مرچی بلوچی فلم بلوچستان ءِ کونا کونا ءَ، بلکہ ہر جہان ءِ بلوچ، بلوچ ہر جاگہ تر بہ بی، مرچی مئے بلوچ فلم ءَ چارگ ءَ آں۔ زیادہ تر مئے بحرین ءِ سنگتانی فلم ءَ دوست داراں، پسند کناں۔ ایشی وجہ مئے بلوچ کلب بحرین ءِ۔ ڈرامہ کمیٹی ءِ کارمستر امام جعفر و نائب عارف لال ایں۔ ما ڈرامہ کمیٹی ءِ نائب صدر 2008 ءَ جوڑ بوتگاں۔ اور ڈرامہ کمیٹی ءِ کار ہمیش انت کہ فلم جوڑ کن اور اسٹیج پروگرام کن اور ثقافت ءِ شو ءَ ہم کن۔ اور مئے کار ہمیش انت کہ ما نوکیں نسل ءَ گوشیں کہ آ فلم جوڑ بکناں اور زبان ءِ خدمت ءَ بکناں اور زبان ءَ دیما ببراں۔ بلوچی تامر سازی ءِ تہا لہتیں انچیں ناماں کہ آنی جہد شموشگ بوت نہ کناں۔ آ کلب ءِ باسکاں و کلب ءِ دلبڈی و کمک ءَ چہ دیما شتگاں۔ اشانی تہا انور غلام، عبداللہ مومن، فضل حیات، شریف بیوس، امام جعفر، زرین آسکانی، اسماعیل آزاد، وہاب ساحر، ایاز کیازئی، جمیل جالب، زاہد مجید، فیصل نور، جانل بلوشی و دگہ بازیں سنگت ہواراں۔ مئے وتی فلم بنائینگ ءِ شوق چہ بلوچ کلب ءَ چہ اتکا۔ نی ما ہمے شوق برتا، دیما برتا، ما پروفیشنلزم توکا پترتگیں۔ نی مئے فرض ہمیش کہ ما آدگہ ورنا سوج بدیں، ورنا مئے جندیں بھی، بلے آدگہ بچکاں بھی ما سوج بدیں۔ نی ما ادا وت مئے اسٹوڈیو توکا ما ورکشاپ کتگا فوٹوگرافی ءِ۔ بچک ما آورتگ۔ نی اے ورکشاپ ءَ رند من چارا بازیں بچک توکا شوق ہستیں۔ بازیں کیمرہ زرتو ہم گندگیں، باز دیما روگے۔ او دگہ ٹیلنٹ دیما بھی آئے گئے، جیسے فلم میکنگ یا I T توکیں۔ اے بلوچ کلب ءِ یک شریں اسٹیپ جو آئیں زرتا جو بلوچ یوتھ کمیٹی بنائینتگے۔ کلب ءِ نوکتریں جہلی کمیٹی بلوچ یوتھ ایں کہ 2011 ءَ جوڑ کنگ بوتا۔ 2011 کلب ءِ تاریخ ءِ تہا ہما سال ایں کہ اولی رندا بلوچ زالبول بلوچ یوتھ کمیٹی ءِ باسک جوڑ بوتگاں و کلب ءِ کارانی تہا بار زورگی بندات کتا۔ بلوچ یوتھ کمیٹی ءِ مستریں شری ہمش ایں کہ بلوچ یوتھ کمیٹی ءَ زالبول چتگو یکجاہ کتگاں و بلوچ کلب ءِ باسک جوڑ کتگاں۔ بلوچ کلب ءِ پلیٹ فارم سرا بلوچاں وتی دود ءُ ربیدگ، راجی پجار و زبان پیش دارگ ءِ موقع رستگ۔ 2011 ءِ بندات ءَ ڈاکٹر مجید ءَ جیڑے کہ داں وھدے بلوچ زالبول کلب ءِ باسک جوڑ مہ باں، بحرین ءِ تہا بلوچ دیمروی کت نہ کناں۔ ڈاکٹر مجید ءَ مارا انوائٹ کتگ ءَ ڈیلمن یونیورسٹی ءَ، مئے فرسٹ میٹنگ ہمودا بیت۔ میٹنگ ءِ توکا محمد بخش، افنان البلوشی، واجہ نبیل اور واجہ مرید بھی گون بیتگ۔ میٹنگ ءِ تہا اے ہم پیسلہ کنگ بو کہ بلوچ یوتھ ءِ ممبرشپ بندات کنگ بہ بیت۔ گڑا نی افنان البلوشی ءَ بلوچ یوتھ کمیٹی ءِ بارہ ءَ گپ جا۔ بلوچ یوتھ کمیٹی بلوچ کلب ءِ یک کمیٹی ءَ، آیاں سوچتا کہ کمیٹی اڈ کنی بلوچ کلب واسطہ، و آئی یوتھ کمیٹی کنی۔ گڑا یوتھ کہ ہستیں ایوکا بچک بیت نہ کناں، لازم بچک جنک بہ باں یوتھ توکا۔ اے آئیڈیا باز مردماں پسند بو، باز مردماں پسند نہ بی۔ ما پنچیں ششیں جنک اتیں، ما وتی نام لکھارینتاں، نام دئیگ داتاں، او ہر چیزی بی گڑا مارا کانٹیکٹ کنگ بی، مارا توار کنگ بی۔ او افنان البلوشی ءَ اے گپ ہوں جت کہ دیم ہرچی وتی نامانی دئیگا ایں، دیم ءِ میٹنگ کہ بی گڑا آ بچک جنکانی اور یک میٹنگی بیتیں بلوچ کلب ءِ پریمیسز توکا۔ گونڈیں مدتے ءِ تہا بی وائی سی ءَ بحرین ءِ بلوچانی تہا یک پکری تبدیلی آورتا۔ پیسرا اے گوشگ بوتا کہ بلوچ زالبول انچو باصلاحیت نہ آں کہ چاگردی کارانی تہا وتی براتانی ہمکوپگ بہ باں۔ مثال ءَ دیاں بحرین نیشنل ڈے ءَ، گڑا ہر سال بلوچ کلب وت روتیں، اودا وتی ثقافت نمائندگی ءَ کاں۔ 2011 اولی سال بیتا جنین آدم گون بیتگاں، بلوچ زالبول گون بیتگاں۔ او بلوچ کلب ءَ درستیں ذمہ داری، اے سجیں ایکٹیویٹی ایونٹ ءِ کہ نیشنل ڈے ایونٹ ءِ ذمہ داری داتا بلوچ یوتھ ءِ دستا۔ بلوچ یوتھ ءَ آیاں توکا درستیں جنک بیتگاں، آیاں پریزنٹ کتگاں۔ انچو کہ پیسرا گوشتگی کہ نیشنل ڈے بیتا، بلوچی ثقافت پیش دارگا بیتگاں، بلوچ جنین و رواں، درستیں ایونٹس اینڈ ایکٹیویٹیز باں، بحرین توکا ہرچی باں، آیاں درستاں روانتے۔ بلے دیتگاں تے بلوچ، یا و دوچاپی ناچ بیگا ایں، یا بلوچی ورگ بہر بیگا ایں، یا چیزی بیگا ایں، بلے آ دیر دیرا اوشتاتگاں چارتگے کس نیاتکا۔ اے رندگا، 2011 ما پریزنٹ کتگا، سٹال جتگتاں، ورگ بیتا، ہرچی بیتا، مردم ءَ جاگہ نہ بیتا۔ درست بلوچ جنین بیتگاں، درست جنین، مردم، ڈنی مردم حیران بیتگاں، اے سٹال سرا چی بیگا ایں کہ اے چو رش ایں، اے چو کراؤڈ توکا ایں۔ یک سکسس اے کہ واقعی بلوچ جنین درو اتکاں۔ بی وائی سی ءِ کتگیں کارانی تہا زالبولی پروگرام، بلوچی ڈرامہ، بلوچ کلب ءِ ویب سائٹ ءِ جوڑ کنگ، سسٹم ءِ ماڈرنائز کنگ، ایجوکیشنل کمیٹی ءِ ہمکوپگی ءَ گوں ویڈیوگرافی و کمپیوٹر کلاسزانی بندات کنگ، بلوچ کلب ءِ اسٹالانی ذمہ زورگ، فرسٹ ایڈ کورسز، مشاعرہ و دگہ بازیں چیز ہواراں۔ بی وائی سی ءِ کارمستر وہاب بلوچ و نائب کارمستر زاہد عبداللہ ایں۔ مئے فرسٹ چیلنج ہمے بیتا کہ ما چون زالبولاں سوشل ورک ءِ توکا بیاریں۔ ایشی توکا بازیں کردار منی برات زاہد ءِ بیتا کہ ما چون زالبولاں بیاریں مائک ءِ دیما اور پروگرامز آنی توکا، سوشل ورک ءِ توکا آیاں چون کار بہ بندیں۔ اے مئے اولی چیلنج بیتا اور ما باز سکسیسفل بیتگیں۔ زندگی سپرے۔ بلوچ کلب ءَ وتی 40 سال ءِ سپر سرجم کتہ۔ زندگی سپرے۔ بلوچ کلب سپر کنان ایں۔ دگہ 40 سال گوزی۔ آ 40 سال ءِ سپر ءِ تہا دور پدا مٹان باں، مردم پدا بدل باں، جیڑگ بدل باں، بلڈنگ پروشنت و جوڑ باں، بلے ادارہ سپر کنان بی۔ اے بلوچ کلب ءِ کسہ ایں۔